Hatin pêşmergê me şal û şapik li bejna wan Ewên partîzanên me çek û rext li milên wan. Wa hatin pêşmergê me şal û şapik li bejna wan Ewên roniya çavê me gulê sor bidin dest wan. Ji mêj dalbenda wan e çavê me li rêça wan e. Ji mêj dalbenda wan e çavê me. بۆمان دەرکەوت کە زۆرێک لەوانەی دەسەڵاتدارن ئیمڕۆ لە بەغدا نەک هەموویان بەڵام زۆریان تەنها دەموچاویان گۆڕاوە ئەگینا هەڵگری هەمان عەقڵیەتی ئەنفال و کۆمەڵکوژیەکان. بۆ سەربەخۆیی هەموو فیداکارییەک ئاسانە. بێنەمە ڕفراندۆمێ تەجیل کەن چو بەدیلاش نەدەن با کامە با دەێت هەنگو کا ئەو ئیدعا هەنگو مافێ مروڤا کا ئەو ئیدعا هەنگو حقوقێ ئینسانە کا ئەو ئیدعاتێت هەنگو دیموکراسی کا مە تەسەور کرد دێ پاداشتێ گەلێ کوردستانێ نەتیجێ خوینا ڤە هەمە شەهیدا و ئوستوڕا داعشا پێشمەرگا تێکشکان دێن بێژن گەلی کوردستانێ حەقێ وەیە مادەم ئەو معارزێ بکەن ئەمیش هندە حسابێ بۆ ڕەیا یەک بەشەرە ناکەن. ئەڤەیە برادەرێت مە ل بەغدا شەراکەتێ قەبوول ناکەن پشتی ڤە هەمە کارەساتێ بسەر ڤە ملەتێ خەلکێ کوردستانێ دهاتەی پشتی ئەف هەمە شەهیدێت قەهرەمان وەڵاهی پامیش خزمەتکاریێ بووە قەبوول ناکەن. خوشک و برایت بەرکەفتی مە دو ڕێکێ ل پێش یان دێ بندەستیێ قەبوول کەین یان دێ بەرەڤ سەرخوبوونێ چین. لێرە یەک شت بە خوای خۆم بڵێم بە ئێوەش بڵێم من ئەو کەسە نیم خۆم شەرمەزاری میللەتی خۆم بکەم.